زي أقول تلفزيون إيرترايز خبركم تعزبتنا كم يتمسيم ساعة شعات مشت كوين لو مسنبت عصوت واربعة لكات استدالو هاجراون زيانات حيزة لكم قريبا لكم نمكتالكم بخبر زعد من مساهم تصنع الميكا على حرقو فلما كن بكنت وتاتو فيلم أبي زوبا ماكل حرميتن 50 شيح جغاويت نتوقو ما سدرابيتا تعديلا أبي نزوبا لوكو عن سبات توقو ما سدرابيتا بطريق تتايسان إيرتراويان تغماتو كارتوم سودان زغر سرعي تنقل تنبيلون أبي زيناتات وطاي أب جابان شوعاتن سلسة ريكتر حرقا من قدقات المدري كم تخسته تغليزو أبي جيني دحر حموش عامتان نفلما جيزي بسنكي ولا صعب موت مسجيبو أفغانستان إيران أبي زدو بكبابي بستغسط حرقا نوتكي كبيد نواتاو سارا زرزر زينا أبربعة زوباتات ماكل من نبابرو تقو ما سرابيتا نمحياش زعل معدل حرميتن 50 شيح جاوي تخايدوم وكيلي رينا يوناتان عبين زدالو تبطاب أرسي ماسمروم كتوربع أب زوبا ماكل 250 شيح جاويت أبنو الزوباتات بريخ قالا نفحي سرجغان أسمران نزنبرا 5,500 تقو ما سرابيتات بسماو كفليت كم التعدلة جنفر لمعات هابت انسسا أفليتوم أبت جنفر كإلا من ربح دوره ويزاريت هيرمون زولدين يرينا أبزهابو تحبريتا اتعلاما من جقود طباوي اوتتن ما أزاوي تحستو ما أدن نايتن سدرابيتات محاسكم زغنة قليتام زناي حادا ورح عد مزلوان جغاويت قبو كنكن النابيوتن انت رخيبا اتزدلو شتو كوكاع كم زكا التغيسا دما تتكمت كوينن زلوا سدرابيتات نزت غنزيبا عتب تعرتات ككايدا تلابيام حدا سدرابيتي 25 درو خهلو اللوان إذا حدا سب أبسومون 3 قاوحو كبلع خمسة لو مالتي إذن من تايو حدا وحسنات مقبن مرققات مالتي كالاي اتوتاونات مخعبات سالساي كا عداقان مرققات مالتي هجي إذي سراح زي لعل 10 عاماتي تخايدو لازم زرقح جايتا مو هاجر مالتي اما حضرتي كبابي ابزها بوريتو اذن جقاوي تعديلن زلوات صقومات سزرابيتات ابزكايدو نطفتات زدل متحبار كم زغبرلن قالاتيام زن انسازين صبو غيرن حزن عبي حاجه زاب مناوبرو لو بتحد وجن كا رجاع عداقاتات عبي حاجه زي زلو بزعباتي أتحزن كنت عنان كا مس أبلات منستر حرشة ونها نحنا محدار كبابيتات كاني عبي كتال كنجبرينا حجتي قدنا يتهزبخا نعم بصبغ حزو مناوبرون محياش كا نعو مكتال كا نجبر لنا نحنا معداجا نمرقا حزبنا ون نابرو نمحياش سلازغانة وحسنة مقبن نزبنا فيتامين دلون نمبلع ون كله حجازين مالته حزبنا ركي أنا جرز فلتيو ربعو مخانخا أنداد إز فلت أصل زخانة أين تراترنا مالده نحن بوجنا حبريتا تمرتي لبوا كنوا مخانخا نحبر مالته إذا هزبزي نتنجاويت بقبو تخانخينو أما على خوعلن نجم برتان نبسو دهر بدهريو ترف انت ترخيبون نمرقا نتي عداقا خون من يسري حرشا بزحسر واقا يعدلنا له جقاويت زتعدلا سدرابيتات بوغنن نتن جقاويت تخناخينن ابت زدل درجه بمبصح من نبابرو ان ملواط كم زسرحا ارغاغيصن بقبقن علين مغبن اخلن ماين واتي سفرن نكون بصريت بقبقن حزن قدمنا عنا نتقملن ولو عنا حضرنا نمحيشلن بدحري انا عنا خينا انا هزبنا انا هاجرنا نقاقحكن تبعت يدروكن كا بمعلتا أو أمد بعلتا خالك أرشيت ألين بيت صحفة عيون محبرة ودحنتنا بنو زوبالو قاعن سبا كاب استفلاليا من محدارات كباب نستواتا 10 تقوما سدرابيتات بطريتا طايسوم إذا النفس وكفن بواقع 10 شحنافا ستايسا سدرابيتات نستقبرلن دقف مبقى سجيرن نفسن كخلاز زخاخرة وكيل نايتي بيت صحفة ويزاريت زيناوي تقبر مسكال دقفا محادرة كبابي كيف الليين تلابعا ستايسا سدرابيتات بوغنن اتي بيت صحفت بزمرصو طريت كطايسان زغبرلن حاجز بمسغان علاماتي مدب نمسمار كم زصعرا ارغاغيصن
ኤርትራውያን ተቐማጦ ካርቱም ሪፓብሊክ ሱዳን መበል 31 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ንወለዶታት ብዝብል ቴማ ብ13 ለካቲት ጸንቢሎም እቲ መደብ ብስፖርታውን ስነ-ጥበባውን መደባት ደሚቑ ምንባሩ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣረዲዩ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ አቶ ኢብራሂም ኢድሪስ ኣብ ዘስምዑ ቃል ስርሒት ፈንቅል ባብ መላእ ሓርነት ዘርሓወ ትምህርቲ ኤርትራዊ ቅያን ጅግንነትን ብምዃኑ ካብ ወለዶ ናብ ወለዶ እናተኸልዐ ክሰጋገርን ክዕቀብን ከም ዝግባእ ብምጥቃስ ንዋንጫ ስርሒት ፈንቅል ክካየድ ዝጸንሐ ስፖርታዊ ውድድራት ኣካልናቱ ስለ ዝኾነ ኣብ መጻኢ ብዝለዓለ ውዳበን ሰፍሕ ተሳትፎ ንምክያዱ ኤምባሲ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ሓላፊ ህዝባዊ ጉዳያት አቶ እስማኤል ሙሳ ቦጎኑ እቲ ንሰሙናት ዝቐጸለ ስፖርታዊ ውድድራት ብማዕረቲ ኣብ ውህደትን ሓድነትን መንስያት ዘለዎ ተራ ኣበርክትኡ ኣብ ምፍጣር ምሕዝነትን ምትሕጋዝን እውን ቀሊል ከም ዘይኮነ ብምሕባር ንወደብቱን ኣካየድቱን ኣመስጊኑ ብኻልእ ወገን ብሞያ ኢደ ጥበብ ዝሰልጠና 20 ኣባላት ሃማደ ጨንፈር ካርቱም ሱዳን ተመሪቐን ሰልጠንቲ ንዝረኸቦ ዕድል ብግብራዊ ስራሕ ብምዕባል ዕለታዊ ህይወተን ክልውጣ ክጽዕራ ከምኡውን ንዘቐሰምኦ ሞያ ናብ ካልኦት ኣባላት ማሕበር ከሰጋግሮ ኣደምበር ሃማደ ኣብ ካርቱም ወይዘሮ ኤደን ታደሰ ኣዘኻኺራ ኣብ ዞባ ሓጋዝ ዘይሕጋዊ ብርሰት ኣግራብን ምፍሓምን ንምቁጻር ዝካየድ ዘሎ ወፍሪ ዝምስገን ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ሓላፊ ምቁጻር ኣብቲ ገረብን እንስሳት ዘግራብን ኣብቲ ዞባ ኣቶ ተኽላይ ፍሳሐ ሓቢሩ ብምትሕባር ህዝባዊ ሰራዊት ሓለዋ ሃብቲ ገረብን ካልኦት ኣካላትን ብዝካየድ ዘሎ ስራሕ ሃብቲ ዘይሕጋዊ ንጥፈት ዝሳተፉ ይቃልዑን ሕጋዊ ስጉምቲ ይውሰደሎምን ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ እቲ ዝሰላሰል ዘሎ ዝተዋሃደ ዕማም እቲ ተርዮ ብልዕሊ 9 ሚእታዊት ከም ዝነከየ ቤት ጽሕፈት ምቁጻር ሃብቲ ገረብን እንስሳት ዘግራምን ናይቱን ዞባ ኣፍሊጡ ኣብ ወርሓ ጥርን ለካቲትን ናይዚ ዓመት ብዝተኻየደ ናይ ምቁጻር ስራሕ ካብ ዞባ ጋሽ ባርካ ዘይሕጋዊ ፈሓም ዕንፀይትን ላኻን ጽዕነን ንከተማ ከረን ከኣትዋ ዝነቐላ 88 ኣግማል ምስ ጽዕነተን ኣብ ምምሕዳራት ከባቢ በጉ ግላስ እንጭናቕን ኣወንጀልን ከም ተታሕዛ እቲ ሓበሬታ የነጽር ካብ ፈሻሽን ኣብ ጋሕቴላይ ን3 ኪሎ ሜትር ዝተዘርግሐ ናይ ሓፂን ሻምብቆታት መስመር ዝተማይ ብሓድሽ ናይ ፕላስቲክ ሻምብቆታት ይትካሎ በቲ መዓልታዊ ሱሳ ጉልበት ሰብ እናወፈረ ወርሒ ኣውፂር ዘሎ ስራሕ ዛጊር 9 ሚእታዊት ናይቲ መደብ ከም ተሳለጠ ኣመሓዳር ሓውሲ ከተማ ጋሕቴላይ ኣቶ ዘርእሰናይ ጋይም ገሊጹ ኣቐዲሙ ብፀሓዩ ፀዓት ዝሰርሕ ዝነበረ ምንጪ ማይ ሓውሲ ከተማ ጋሕቴላይ ኣብዚ ግዜ እዚ ናብ ኤሌክትሪክ ተቐይሩ 2 ባስካታ ስለ ዝተሰርሓ 9 ሚእታዊት ካብ ነበርቲ ጽሩይ ማይ ክሰትዩ ከም ዝበቕዑ ክኢላ ቴክኒክ ማይ መንእሰይ ረዘነ ዘዋለ ሓቢሩ ነቲ ካብ 4 ንቑጣታት ዝዕደር ዝነበረ ማይ ናብ ኣባይቲ ብዝርጋሕ መስመር ንምቕያሩ ብሰላሰ ዘሎ ዕማም እውን ድሮ 4 ኣባይቲ ተጠቀምቲ ኮይነን ከም ዘለዋ ብተወሳኺ ኣረዲዩ ሓውሲ ከተማ ጋሕቴላይ ካብ ጊንዳዕ ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ 25 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ምስ ዜናዊ መሰናዶ ኤርቲቪ ከም ዘለኹም ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ንምክታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም كم يتنعكم كبرات عزت مسانا مصنعكم ما زينا أنا مسكن زيناتات يغصل زين أوصاي نابلو مع صوت 4 لكاتي تازوج حليتي ياب مبرغاوي جماجم جابان شوعة سلسة ريكتور حرقة من قد مدري كم تغسته مع كنا زينا أقالحن بتيتو فترة وحركة بحروح حرميتن 20 سبات كوصلون كلو نواتاوي عنوتون كم زورده سمزي جابان حبيرهم اتي سوسا كيلومتر راب مع عمق بحر استغسته حرقة ኣብ ከባቢ ትካል ኒውክሌሳዊ ፀዓት ፉኩሺማ ብምኽሳቱ ሳዕቤናቱ ከቢድ ክኸውን ከም ዝኽእል ክእመት ጸኒሑ ይኹን በራብቲ ቅድሚ 10 ዓመታት ብተመሳሳሊ ሓደጋ ከቢድ ዕንወት ዝወረዶ ትካል ዝሰዓበ ጉድኣት ዛጊድ ከም ዘየለ ተገሊጹ እዚ ክሳብ ከተማ ቶኪዮ ዝተሰምዐ ሓደጋ ድሕሪ ምንቅጥቃጥ ናይቲ ኣብ 2011 ዘጋጠመን ህይወት ኣሳት 20,000 ሰባት ዘቐዘፈን 9 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ منقطقات مدري دحر حيالو عامتات ون دحر منقطقات كسعب كم زخيلهم كيلاتا سنة مدري زحبروم منقص جابان هزبي كسعب كاب الزغل دحر منقطقاتن صعبيناتون كتنقق ازخاخير لهم جابان حركاتات منقطقات مدري بترقاقامي عبزغ ستولو جيوغرافياوي
ከባቢ ከም ትርከብ እዩ ዝግለጽ። ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ጊኒ ድሕሪ 5 ዓመታት ንፈለማ ግዜ ብሰንኪ ኢቦላ ዝሰዓበ ሞት ከም ተመዝገበ ጸብጻባት እታ ሃገር ሓቢሮም። ኣብታ ሃገር ኣብዚ ቅንያ እዚ በቲ ሕማም 4 ሰባት ከም ዝሞቱን ዝገለጹቶም ጸብጻባት እቶም ሰብኣዊ ክሳራ ድሕሪ 2016 ናይ ፈለማ ከም ዝኾኑ ኣረድዮም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ምልክታት ናይቲ ሕማም ዝተራዮም ሓያሎ ሰባት ከም ተረኽቡ ይግለጽ ብምህላው እቲ ክሳራ ከይዛይድ ክኢላታት ጥዕና ጊኒ ስጋቶም ይገልጹ ኣለዉ። እቲ ሕማም ኣብ ጊኒ ከም ተገተ እዩ ክግለጽ ጸኒሑ። ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሓድሽ ለበዳ ኢቦላ ከም ተራእየ ይዝከር። ካብ 2013 ክሳብ 2016 ኣብ ጊኒ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ካልኦት ጎረባብቲ ሃገራትን ብዝተኸስተ ሕማም ኢቦላ ብውሕዱ 13,000 ሰባት ከም ዝሞቱ ናይ ሽዑ ጸብጻባት ይጠቕሱ። ትማል 13 ለካቲት ንኣፍጋኒስታንን ኢራንን ኣብ ዘወዳወ ከባቢ ብዝተኸስተ ሓደጋ ነድጉ ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ካብቲ ከባቢ ዝሰፈኖ ዜና ኣረድዩ። እቲ ነዳዲ ጽዒነን ኣብ ልዕሊ ዝነበረ ዓበይቲ መካይን ዝተኸስተ ሓደጋ ሓያል ባርዕ ከም ዘስዓበ ብሰንኩ ድማ ልዕሊ 60 ሰባት ከም ዝቆሰሉ ናስታት 300 መካይን ከም ተቓጸላን ሰመዚ ኣፍጋኒስታን ኣፍሊጦም። በቲ ሓደጋ ብትሕቲ ቅርጺ ኣገልግሎት ኤሌክትሪክ ሲቲ ናይታ ዝዓበየት ኣውራጃ ኣፍጋኒስታን ዝኾነት ሄራት ከቢድ ዕንወት ከም ዝወረደ ተገሊጹ። ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ ጽዑቕ መርመራ ይካየድ ከም ዘሎ ሰብ ስልጣን ኣፍጋኒስታን ሓቢሮም ኣለዉ። ናይ መወዳእታ ዜና ብዓሰርተ ለካቲት ናብ ዙርያ ፕላኔት ማርስ ዝበጽሐት መንኮርኮር ጠፈር ቻይና ንመጽናዕቲ ሓጋዝ ዝኾነ ስእልታት ክትልእኽ ጀሚራ። እታ መንኮርኮር ኣብዚ ናይ 3 ኣዋርሕ ናይ ማርስ ጻንሖታ ነታ ፕላኔት ዝገልጽ ተወሳኺ ኣገዳሲ ሓበሬታ ክትልእኽ ምዃና ማእከል ምርምር ጠፈር ቻይና ኣፍሊጡ ኣሎ። ኣሜሪካን ሕቡራት ኢማራት ዓረብን በብወገነን ኣብ ተመሳሳሊ መጽናዕቲ ዝነጥፋ መንኮርኮራት ናብ ማርስ ልኢኸን ምህላወን ይፍለጥ። ናብ ጠፈር ብሓፈሻ ፕላኔት ማርስ ድማ ብፍላይ ዝግበር መጽናዕታዊ ተልእኾታት ነተን ኣብቲ ዓውዲ ብተዛማዲ ቁልጡፍ ገስጋስ ዘመዝግባ ዘለዋ ኣሜሪካን ቻይናን ኣብ ዓሚቕ ውድድር ክሸመን ከም ዝኽእል እዩ ዝግለጽ። ቻይና ኣብ 2022 ናይ ገዛ ርእሳ መደበር ጠፈር ክድኩን ምዃና ድሕሪ ምግላጻ ንኣሜሪካ ሻቕሎት ከም ዝፈጠረላዮም ተንተንቲ ዝሕብሩ። ፍሉይ ኣሃዱ ጠፈር ኣቑማ ዘላ ኣሜሪካ ኣብ ጠፈር ንዝግበር ምንቅስቓሳት ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ እዩ ዝግለጽ። ክቡራት ተዓዘብቲ ንሎም ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ ዘመስግን ዝተርፉ መደባት ቲቪ ሓድጎኩም ብወገነይ ሰላም